السلام علیکم چیال والے سنگتان جوڑے بیدار خوش بھائی امام حسین ٹور خطرہ در آتا گا پاکستان ہے کشمیر اسلام آباد نون امان شنجوب سر بوتا گا پخیر ہے نان مان ورن دور اگرام سفر انشاءاللہ جاری ہے کنن مزید دیم اگر انشاءاللہ دیو ویڈیو تعالی السلام علیکم شیال والے سنگتن بورڈ بازار بھائی امام حسین چوتھی کمرہ ادھر آتا گن راؤنڈ 75 سنگت اسلام آباد فیصل مسجد ارون سیال والے سنگت جوڑ بیدار خوش بھائی اما آتا گا اسلام آباد مشہور پکنک پوائنٹ شکر پوڑیا نہ ملتے آتا گا میشی وزٹ کن اولی میں اسلام آباد وزٹ ہمیشہ امیدا چکر گنا بکا عمران بھائی وشی سنگتم آتا کا مرد شکر پوریا میں پہلا وزٹ آتا کا شیشے میں تو وزٹ ہے مکمل کن کئی سب نیکس پورا مشمہ دیما اوشن کے مخوجہ وزٹ کیا رہا بھائی آئی ٹی سر آتا کان شدہ آئی ٹی سر اما ویو گندہ گتا اسٹیڈیم میں بہت زبردست کن اور شیشی یہ شن کہ اسلام آباد ویو بہت زبردست دراکن آدھے میں جیلیم دراکن زبردست کن جاگے کوشش کن اینے میں گبیات السلام علیکم چیال والے سنگتان جوڑتے ہیں بھائی ماں ٹی کے آر ریسٹورینٹ اور آتا گا نمیدا اسلام آباد اور انہوں نے نمیدا لوٹے تھا کہ گونڈے پروگرام ہی کرنا بھائی ماں ٹی کے آر آتا گا نئی چیک آ کر ڈنر کا پروگرام تم مرا ہوگا سنگتان بھائی میں آتا گا شام نماز اچھے میں بھی فیصل مسجد خاطر آتا گا مگر شام نماز انشاءاللہ مامیدہ ادا کریں